پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ رانا شمیم ءِ بیان ءِ سرا آمدگسی پٹ ءُ پول کنگ بہ بیت۔ اگاں سیاست ءَ دزمانجنی کنگ بیت، گڑا گلگ کنگ مئے حق اِنت۔ سرکار پارلیمنٹ ءَ قانون سازی ءِ واستہ تیار کنگ ءَ اِنت۔ سرکار ترس ءُ بیم ءِ آماچ اِنت، پمیشکا آئی ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان مہتل داشتگ۔ سرکار ءِ گورا اکثریت نیست، منی گورا پہ گوشگ ءَ باز است، بلے ملک ءِ جاور نگیگ کنگ نہ لوٹاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ تیل ءِ نہاد ءَ چہ تو گیش گیشی بوت کنت۔ ورلڈ بینک ءِ رد ءَ پاکستان ءِ نیزگاری کم بوتگ۔ گران بھائی تیوگیں دنیا ءِ جیڑہ اِنت، مارا امید اِنت کہ مئے اے نگیگیں جاور ءَ ڈن ءَ در کائیں۔ تیل ءَ ہوار ڈن ءَ آؤکیں ہمک چیز ءِ نہاد گیش بوتگ۔ نیزگاری ہما جاگہ ءَ گیش بیت، آودا زر دزی کنگ ءُ در ملک ءَ دیم دئیگ بنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ ملک ءِ کشت ءُ کشاری پڑ ءَ دیمروئی دئیگ ءِ بابت ءَ دیوان۔ مزن وزیر ءَ گوشتگ، الکاپیں توم، جدید زرعی مشینری ءُ آسان وام دئیگ سرکار ءِ اولی لوٹ اِنت۔ دیوان ءَ مینوفیکچرنگ یونٹس ءِ بابت ءَ مزن وزیر بریفنگ دئیگ بوتگ۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ انچیں قانون سازی کنیں چریشی ءَ مہلوک ءَ نف برسیت۔ قانون سازی ءِ درگت ءَ گل ءِ باسک ءُ اتحادی بیسہ زرتگ اَنت۔ مئے ہرچ وڑیں خفیہ ایجنڈا نیست، پلگاریں گچینکاری ءِ لوٹوک ایں۔ اپوزیشن ءَ نیب آرڈیننس ءِ رد کنائینگ ءِ منگ نامہ سینیٹ سیکرٹریٹ ءَ جم داتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان منگ نامہ ءَ جم کتگ۔ شیری رحمان ءِ گوشگ اِنت کہ منگ نامہ ءِ سرا درستیں اپوزیشن باسکانی دستخط موجود اَنت۔ گوں اپوزیشن ءَ ابید شور ءُ صلاح ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ لوٹائینگ بدنیتی یے۔ پیپلز پارٹی ءِ راہشون سید خورشید شاہ ءَ گوں اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گند ءُ نند۔ دیوان ءَ پارلیمنٹ ءِ قانون سازی ءُ ہواریں دیوان ءِ بابت ءَ گپ ءُ تران۔ گند ءُ نند ءِ سرا ایاز صادق، مولانا اسد محمود اے دگہ ہم ہوار بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف بلوچستان ءِ پارلیمانی لیڈر سردار یار محمد رند ءَ گوشتگ کہ کچھی ءِ تحصیل بالا ناڑی ءَ سئے مردم کشگ ءُ دو ٹپی کنگ بوتگ۔ اے مردم منی سپورٹر اَنت۔ ایف I R ءَ عاصم کردگیلو نامگپت کنگ بوتگ۔ ایشانی سرا ارش ءَ یک روچے پیسر عاصم کردگیلو ءَ گوں گورنر بلوچستان سید ظہور آغا ءُ ڈپٹی اسپیکر قاسم سوری ءَ گند ءُ نند کتگ۔ اگاں عمران خان قاسم سوری ءُ ظہور آغا ءِ ہلاف ءَ کاروائی نہ کنت، ما سرپد بئیں غریب ءِ واستہ قانون دگریں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ما سرکار ءِ آرڈیننس ءِ نامنظور کنگ ءِ منگ نامہ ءَ سینیٹ ءَ جم کنائینگ ءَ ایں۔ سرکار نوں پدا پارلیمنٹ ءِ ہوار دیوان ءَ لوٹائینگ ءَ ایں۔ دو رند ءَ اسپیکر ءَ نبشتہ کتگ ءُ گوشتگ کہ ما گپ ءُ تران ءَ ساڑی ایں۔ اپوزیشن اتحاد ءِ راہشونانی قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوں اسلام آباد ءَ گند ءُ نند۔ اپوزیشن ءِ نیمگ ءَ دعوی کنگ بوتگ کہ سرکار ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان اشتاپی ءَ لوٹائینتگ۔ قومی اسمبلی اسپیکر اسد قیصر ہم اے بابت ءَ سہی ءُ سرپد نہ اِنت۔ اپوزیشن ءَ اسد قیصر وتی تحفظات گوشتگ اَنت۔ اسلام آباد ءِ احتساب آمدگس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ہلاف ءَ امریکہ ءِ مڈیانی بابت ءَ نیب پٹ ءُ پول کیس ءِ گوشدارگ۔ آصف زرداری ءَ وتی وکیل فاروق نائیک ءِ ہمراہی ءَ آمید گس ءَ پیش۔ آصف زرداری ءِ نیمگ ءَ قبل از گرفتاری ءِ درخواست جم۔ آمید گس ءَ پیسریگیں صدر ءِ عبوری ضمانت 23 نومبر ءَ داں منظور کتگ۔ قومی اسمبلی ءِ شنگکاری ءِ قائمہ کمیٹی ءِ چیئرمین کمیٹی جاوید لطیف ءِ سروکی ءَ دیوان۔ گلگت بلتستان ءِ پیسریگیں چیف جسٹس رانا شمیم ءِ بیان حلفی ءِ معاملہ ءِ سرا بحث ءُ تران۔ قائمہ کمیٹی ءِ نیمگ ءَ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار اور رانا شمیم ءَ ہوار تیوگیں ہمگرنچیں مردم 22 نومبر ءَ دیوان ءَ طلب۔ پیسریگیں چیف جسٹس گلگت بلتستان ءِ انکشافات ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ وت زرتگیں نوٹس کیس ءِ گوشدارگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ہال شنگ کنوکیں درستیں فریقاں توہین عدالت ءِ نوٹس شنگ کتگ ءُ 7 روچانی نبشتہی پسہ طلب کتگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان آمید گس ءَ پیش بوتگ، رانا شمیم غیر حاضر بوتگ۔ کیس ءِ گوشدارگ 26 نومبر ءَ مہتل۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آمید گسانی سرا ارش کنگ نون لیگ ءِ روایتے۔ نواز شریف ءُ مریم نواز پیش بوہگ ءَ پیسر پندل سازگ بندات کنگ بیت۔ رانا شمیم ءِ بیان وت گڑ ءُ دروگیں بیانے۔ حسین نواز درستیں معاملہاں ڈیل کنگ ءَ انت۔ نون لیگ عدلیہ ءِ ہلاف ءَ مہم بندات کتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ آمید گس پیسریگیں جج گلگت بلتستان ءِ بہتامانی پٹ ءُ پول ءَ بکن، ثاقب نثار ہچ وڑ ءَ بری الذمہ بوت نہ کن۔ نیب ءَ ایوکا نواز شریف سزا داتگ۔ ہما معاملہ ءَ مریم نواز ءُ نواز شریف ءِ ذکر نیست، کجام قانون ءِ درچ ءَ سزا دئیگ بوتگ؟ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ آروک نوں وتی ردی ءَ منگ ءَ انت۔ اے ردیانی ازالہ کنگ چون مکن انت کہ اللہ بہتر زانت۔ عمران خان ءِ سرکار وتی مدت ءَ سرجم نہ کنت۔ مزن وزیر عمران خان ءَ گوں فروغ نسیم، بیرسٹر علی ظفر ءُ اٹارنی جنرل خالد جاوید خان ءَ گوں گند ءُ نند۔ بنشون ءِ ردا مزن وزیر ءَ گوں قانونی ٹیم ءَ گند ءُ نند ءَ باندا بوؤکیں پارلیمنٹ ءِ دیوان ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ الیکشن کمیشن ءِ ہلاف ءَ ردی زبان کارمرز کنگ ءِ سرا شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ چہ الیکشن کمیشن ءَ معافی لوٹتگ۔ الیکشن کمیشن ءَ نبشتہی معافی نامہ جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ دومی نیمگ ءَ الیکشن کمیشن ءَ اعظم سواتی ہم پسہ جم کنائینگ ءِ گڈی مہلت داتگ۔ ڈسٹرکٹ کورٹ ملیر ءَ ناظم جوکھیو کوش کیس ءِ گوشدارگ، پولیس ءَ ایم پی اے جام اویس ءَ ہوار شش ملزم آمید گس ءَ پیش کتگ انت۔ کراچی ملیر کورٹ ءَ ناظم جوکھیو کوش کیس ءِ دزگیریں ملزمانی جسمانی ریمانڈ ءَ توسیع۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ شش مردم بیران، بیران بوتگیں مردمانی کچ 26618 ءَ سر۔ کرونا وائرس ءَ اثرمند بوتگیں مردمانی کچ 12,28,848 ءَ سر بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 33,435 ٹیسٹ کنگ بوتگ۔ ہندوستان ءَ 19 نومبر ءَ چہ کرتارپور راہداری ءِ پچ کنگ ءِ جار جتگ۔ بی جے پی ءِ سکھ پارلیمنٹ باسکاں مزن وزیر نریندر مودی ءَ کرتارپور راہداری پچ کنگ ءِ سبز بندی کتگ ءُ دومی نیمگ ءَ متروکہ موقف املاک بورڈ پاکستان ءِ سروک ڈاکٹر عامر ءَ گوشتگ، ہندوستان ءِ نیمگ ءَ اے بابت ءَ ہچ وڑیں رابطہ کنگ نہ بوتگ۔